كان قريب مالي يا رسول شاني بابت بوشان قريب مالي يا رسول شاني بابت لولك شمع بزالي يا رسول جاني بابك لولك شمع بزالي يا رسول جاني چمدور میں مدینہ دور رن سٹم میں سینا چم دور میں مدینہ دور رن سٹم میں سینا کم کم ستم بچا لے یا رسول جانی باپ کم کم ستم بچا لے یا رسول جانی باپ لولک شمع بزا لے یا رسول جانی باپ کروات بو مدینہ دود موت بسین ہاوے کروات بو مدینہ دود موت بسین ہاوے دو رات چوس ودانے یا رسول جانی باپ دو رات چوس ودانے یا رسول جانی باپ یہ تو سونے میں مانے رن ہے بواز وانے یہ تو سونے میں مانے رن ہے بواز وانے یعنی نبی یہ تو سونے میں مانے رن ہے بواز وانے سیری انک بسالے یا رسول جانی باپت سیری انک بسالے یا رسول جانی باپت پوشن کرے بمالے یا رسول جانی باپ وطنی بپوش جارے ہیں پائن ببوس کرے ہیں وطنی بپوش جارے پائن ببوس کرے ہے آگا بمالو جار گالے یا رسول جانی باپت بمالو جار گالے یا رسول جانی باپت لولوک شمع بزالے یا رسول جانی باپت
پوشان قريب مالي يا رسول جاني پردگار کردے دل دندا جن شفا اے اللہ کر مرضدارن مرزن شفا یا اللہ کر قرضدارن قرضن ادا یا اللہ از بے اولادن رج اولاد از بے روزگارن رج روزگار یا اللہ کر کوئی مالن پرد پوشی یا اللہ کر کوئی مالن پرد پوشی اے میان رب یمن چکور میون بہار چھ ہومت گوبرن ہن چھ تما میان رب تمنا گوبر بہار خدایا یمن چ گبر چھ ادا کرمی کوری ہن چھ تما تمنا کورن ہن بہار میان رب یمن نہ گوبر تن چھ کوری رب بے اولاد تمن درج اولاد خدایا مین عامد صاحب است کرت اولاد خدایا مین است کر اولاد صالح عطا اے رب یت جماعت از مزم بے اولاد من تدرت اولاد یم گرن من ماج بین ہش نش کوئی خدایا یم تھو دک سلامت یعنی رب یمن تی کرت پنن حفاظت یم دن گمن تدا جن کرت رخصت خدایا مگان چی جماعت کرن آباد امیس میانی بینی یدگر از من گسون میانی ربا سو گر بناو اینی خدر امن و گر سو بناو اینی خدر سکونیت و گر میانی ربا پانو این کاروک مایت محبت ادا اے کریم خدای یم ہند زرین اولاد تیم سویزک نیکو کار اولاد صالح اولاد متقی اولاد پریزگار اولاد آمین و صل اللہ تعالی علی خیر خلقی محمد وعلى آله وصحابه أجمعين معزز ومكرمين سامعين حضرات نوجوانان ملت اسلامية الله رب العزت سكن چو لاک لاک شکر تسنا يم الله رب العزتن ایسی یت محفل نکھچ محفل من جمع گسنک توفیق عطا کور اور بعد نماز عصر جتن ایسے یت محفل من بہنک توفیق زیادہ کان طویل گفتگو کرن بو تو ایسی کہ چونکہ ٹائم چھو وریا مختصر مکری پنیس عزیز مکرمی محترم حامد صاحب گوڑے ارداش کی نہ سوری بج پڑ گئے گا سن کیا جا اشی پڑ بھی سے کی جائے تی واتن برحال اش بڑ مبارک اچ کات کہ امی آئی مہراز اوش میں گوڑنی کلیڈ میں بسن سلی ون اچ اور باہ رسن آکھ کاہ ساڑ دا اش اور شڑو لی لیکن مبارک بیدی امیس مینس بیس میانی طرف دل چو امیق گہرائی اوسان گوڑنی جو مبارک بیتی شیئر گیا ایچو آمد تا طریق اسمان جس طریق پسند چو خدای است رسول خدای است ایس تاجدار علیہ السلام اذکر صحابو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہترین نکاح کز گو حضور علیہ السلام کو بیان فرمونک اے میانو صحابو بہترین نکاح چو سوئی یو سادگی مزی کرنے کیا یہ کرنے سادگی نکاح لاگو دہ لشتی کرور تی لیکن نکاح چو تیل کامیاب یہ لی من بوچن دون پانوین کارڈینیشن آئی کرور بودوی لاغت لچ بودوی لاغت خرب بودوی لاغت بوچن دون اوسن برابر دی کے کی سوری پونس چود آئی مائت محبت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم کو بیان فرمو کی سید دنیا چھو الدنیا متاع دبنی دنیا چھو متاع یہ دنیا چھو کم کلیل اور یہ کم کلیل دنیا سے اندر وخیر متاع الدنیا یت کم کلیل دنیا سمجھ چھ بہترین متا سو کسز یا رسول اللہ فرمون المرأة الصالحة
يمس مردس نیک سیرت خاتون عطا کر ذات پاک حضرت اللہ قرآن مجید کران بیان فرمایا هو الذی خلقکم من نفس واحده رب دبا تہند خدا چھ سوئی یم توئی پود کرنو اکس جانس نش یم توئی تخلیق کرنو اکس جانس نش اما یکس جان دبا حضرت آدم علی نبینا علیہ الصلات و سری گئی پود پروردگار عالمین کرن اتم بیان وجعل منها زوجها دبن امسی اکل جانس نش کڑ میں جوڑ یعنی خندارین گرواجین اک خاتون کر میں پد میں رب کیا جا فرمون لیسکن الیہا تاکہ مردس میل آنج سیجن سبون تاکہ امیل مردس میل آنج سیجن دلن قرار تاکہ امیل مردس میلے امیل خاتون سی دل اسم راحت تو پتا چلا یہ خاتون چی دلو قرار یہ خاتون چی دلو سخون یہ خاتون چی دلو چین مگر کس خاتون مگر کس خاتون کس خندار کس خاتون میانی جوان تاجدار علیہ الصلات والسلام کر بیان فرموت کہل مرأت لأربع يل خاندر کرو يم چترين سن چیزن پڑی ون کرم انا من نبی علیہ الصلات والسلام کیا حضور فرموئی خاندر جیون کرم لمالها یہ نکاح چھو یمن کرن مال دری پیڑ نچی ہوئی نکاح یمن کرن ولی حسبی ہا نچی ہوئی نکاح یمن کرن ذات پیڑ ذات کیا چس ذات کیا چس نچی ذات یمن اتنی کرز من وشن بڑا چھو یمن وشن مال کو تا چھو دویم چھو یمن وشن کیا ذات کیا چس حسب نسب کیا چھو کات زس چبلان کرن اے نو جوانو نو عزیزو تریم فرمو چنت مین پیغمبر علیہ الصلات والسلام فرمو نچی نکا گزن و جمالیا نچی ہوئی نکا گزن حسن کس بنیاد پر لڑکی دبن لڑک جا خوبصورت لڑک دبن لڑکی جا خوبصورت اچھ بدائر شکل یمن خاتون وچن یم لڑکی چھ بدائر شکل یمن لڑکن وچن لیکن سیرت کوئی دیکھتا نہیں ہے یہ چن کہیں وچن یہ لڑکی چھا نماز پرن واجن یہ چن کہیں وچن یہ لڑک چھا قرآن پرن وول یہ لڑک چھا دین زانن وول یہ لڑک چھا اسلام زانن وول یہ کوئی نہیں دیکھتا نانو جوانو نانو عزیزو تاجدار علیہ الصلات والسلام فرمو لبن نچی نکا یمن کرن حسن کس بنیاد اس پر نچی خاندر یمن کرن حسن کس بنیاد اس پر آنو نانو نبی علیہ الصلات والسلام فرمو نچی ہوئی نکاح یمن کرن ولی دین ہا نچی ہوئی نکاح یمن کرن دین دری پر تائیدار اس قرب عرض یا نبی اللہ وینکت چیز از دمو ترجی مال از دمو از ترجی ندی جو زوت تل قتل میان نبی علیہ السلام دبنی الترجی دی جو یہ دی جو دینا کہا دی جو مگر آل شی مجھے میور یمن یلی نکاح منگنی یمن یہ لڑکی لڑکی ہند مول وطن امیل مجھے میور یس یسی نکوچ کات امیل سوی جن کرن یہ جو زبن میں من تھز سایا آپ میں نکاح منگنی پھلین اس متعلق میں من تاسو لڑک کرن کیا انکم کھوچا چھس پراپٹی گزا چھس بنگل چھسا نہ چھسا گھر چھسا نہ چھسا اے سری چھے دنیا سے لگمیت پت مگر کوئی یہ نہیں کہتا میں منتا یہ مل بچی متعلق سے نکاح منگنی میں آ آت منگنی میں آ میں منتا سو لڑک جا صبح نماز پرن وہ میں منتا سو لڑک جا قرآن کریم اشتلاوت کرن وہ کوئی نہیں کہتا میں نوجوانو میں نو عزیزو میں نو بزرگو اس لیے دائیدارن فرمو تو ترجی دین اس دنیا اس مجھ کے گچوں کامیاب
فرمو كائنات کی رسول اللہ صلى الله تعالی علیہ وسلم دبن بہترین متا چھی دنیا من سوئی یم مردس پروردگارن نیک سیرت خاتون کر عطا سخاتون حضور علیہ السلام فرماون یم خاتون بنز خندار سنن تمن چورن چیزن کر رش چون چیزن کر حفاظت تیم خاتون کت کت یا نبی اللہ ورنک چیز فرمو رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دبن اگر خندار انس کمامت پت کری خندار پنن امانت حوال کس پنن خندار نی یہ خندار ان کر خندار سنجس آت امانت اس کیا حفاظت کرس ورنہ گئی تیتیا کی وار خندار اس انن زینت تم کرن خندار نی حوال خندار نی تو سوئی چیرا پونجی تو وہ تو سج بیئی سوئی تم تي گئی واقع خاندار نے ان امانت سنن کیا کرت زائی کے مگر تائیدار علیہ السلام فرماون سخاتون یمس پنن خاندار نزینت پت کرس خاندار حوال پت یہ خاندار ان کر خاندار سنجس امانت کیا رج کرس حفاظت کرس یہ نیرن بازر اگر من نیرت یہ گوڑی جازت کمس پنس خاندار إذا بخندارس أيماني سرداي يسي أمانت مجيزيت تامي أمانت من سلوي ميرو بيهات وانت سكا جوغوانان بطولا كنن خندار دي از إجازت أم پچو أميز حق بنا يطل أمي أمانت من زي أمانت كاري خارج مگر اگر خدا خندارن قدر يوسوس ونمود يشي أمانت يم ساتن سي خوش گسي أم من خارج کرون تم ساتن أزي بار بار إجازت مانگني ضرورت مگر وقت دي نوجوانو حضور و فرمو یمیز خندار نی پنن خندار ان امانت دیت ان خندار نی قرد امانت اگرش یلی خندار ونی کامی نیری ڈیوٹی نیری دکان از بیر نیری اہنال میان نبی دبن ام پت کری خندار ان ام سنس پنیس اسمت اسرش کیا کری؟ خندار سنی نیرن پت کرنی گر محرمان سی تین کلام يوين خندار اسلو پت ام پت نیرت بیس لڑکس بیس جوانس اے والسا سدراو ایشن من تعلقات تھمن گرم سی ایشن من تعلقات تھمن گر محرمان سی ام کر خندار سنی نیرن پت پنیس اسمت اس کیا گڑنیو کیا خندار سنی اس امانت اس تو ام کیا پنیس اسمت اس کرن اگر ام سن خندار سن دو سیون یوائن درواز خندارن جی اندر کرے کس چو نبر کندہ بیل بچو چینز خندار سن دوس خندارن گل سیمی آئے آسن سگا سمیل وانین سوی شامس تم سے زید کر کلاو یسی اتنے نقصی شامس سوشین وینکن گیر کے یہ وفاداری ہے وقتی کیوں میں نوجوانوں میں نو عزیزوں میں نو دوستو فرمو کہ میں خندار نے پنجس خندار سنی نیر نپد کیا کر اسمت از کر رچ پنجس حیاس کر رچ تائیدارن فرمو یہ تو یود نکے یہ من پانسن وقت نمازن کیا کر رچ کر پانس وقت نماز کرن عطا عدا تائیدارن فرمو یہ ویمی شامس یہ پنن خندار یہ کام کری دیا نوکری پڑیا دکانداری پڑیا مزور پڑیا یہ خاندار ان کا سین برون کن یلی امیل برون کن یا خاندار اس امیسیل خاندار نے وچک دل از میلی کیا خوشی راحت سکون اطمینان یہ خاندار ان کا زمان ان امیس پنجس خاندار اس تلازم پائی کرنے پر بچھا لائی حق چھسنا اطاعت چھسنا حرما پر دیری چھسنا اللہ فرمو تائیدارن یہ پنجس خاندار اس اطاعت کر فرما بردری کر یل قیامت پر باگچ یل قیامت مادان اش محشرک مادان اش رب دب محشر کل مادان المل قد گئی سخاتون یم پنیس یم کی من سن چیزن رج کر اللہ اللہ دبنی خاتون گز کھڑا ایدہ بل میانی ربا باز جل حجر میانی خدای باز جل حجر رب دب جنت شی اور درواز یا پر چی خوش گچی تا پری گل داخل Thank you.
اے میانو جوانو میانو عزیزو یمن وقت چن کورن پج سوچن اگر خندار ناراض گو زنج ناراض گو ذات باقی حضرت مگر یمن خندارن تی پج سوچن یس میں خندارن این یچن مین دائی کے یچن مین کنیز کے یچن مین مہنیو کے تل کیا فرمو قرآن مجیدن ہن لباس لکم وانتم لباس لہن اے مردہ تجا کتی پنج جائی ام کتیوں دے ساسا سن یہ کور تی چکن سی ماجی لکور امیس تی چکن سی ماجی جنم جدمت امیس تی چپنن بوئی امیس تی چپنن مول امیس تی چی امیس پیرتی چی مل کرمز محنت محشکر یہ مولا چی چی یہ کور پولیت کرید حوال کرا دفان چی گبرو میا پولی یو نکتام میا کرم یو نکتام تیار اللہ چاہے کم علم دتمس یا زیاد علم دتمس مگر پولیت کرید چسی بوئی چی یہ کور حوال کرا ونیا کر جن میانی کوری سی جن وفاداری یتن سیمن سر کی بیر دگا دی ہاس یتن سیمن سر کی بیر چوب دی ہاس یتن سیمن سر کی بیر ترویت سنان اے وقت کی میانی جوان چیتی پدی امی چیز خیال تھاور کی یہ کور چی چانی بابت پنیل مل سوز پر بینی دن خدر تیار یہ کور چی پنیل بوئی سوز پر بینی دن خدر تیار یہ چی پنن بچپن تی تراون یہ من بچپن چن ویسن سویتی وطان تی بیوان راحتا موسی مین پین پنی مرزی ان کھین کھوا لیکن ون چھوز پو پنی مرزی ان کھون کے کیا دی ون چھوز پو تاک مزدی احتیاط اے جوان چیز پجی ام چیزو خاص خیال چیز پجی ام چیزو خاص خیال تھاون کہ ام کو تا کر میانی تا میانی خدر قربان ام کو تا درو میانی خدر اللہ ام مالی رات تام رات تام ام اس پالا نوس ایدم تان ام اسی مولو اس پالا ام اس مالی سوس نواند گچت آسا پت ہوئی مکو گرم پلو کجت چھ سرد پلو کجت چھ یل وندوس واتا یکور سندپن بابا تلاو وندا ووت ی فرم چنت نل اتو سو تا تیا سا گر اتو سو شرٹ تا تیا سا گر کمیز یزار تا تیا سا گر ات کولو سوا تا دی ہئی کور سسیما تو پیو سس مال خسا دی ہئی کور سسیما ای میان جوان ونل ام المال چم اس کورین بریل گسا دپن ول کی چون پروای سچم تمس کرم ز حوال یمز خدایم دینک فهم چ دتمد یمز خدایم عقل سلیم چ دتمد یمز خدایم دینش تربیت چ دتمد امس کرم یہ کور حوال یہ کرن میان کور سویتن غلط امس مرگس پجی سوچن امس لڑکس تی پجی سوچن شرم دائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان فرمو دبن مردس چ امس خاندارین حقوق کیا حقوق امس چ امس لاگن خاطر کیا دیون پلو پشاک یہ گوس نہیں امس ذاتن ونن گس مال نن ون امس چ امس کن خاطر دیون کیا یہ گوس نہیں امس ذاتن ونن امس گل بوئیل پرچ امیش امیل روز دن خطر کیا دن جائی دن یہ گوز نہیں امیل وانن گس مالن پرز زمین کھارا دکو ایسا گوز نہیں امیل وانن کی جوانا سے ایکسپٹ چھو کرن سے قبول چھو کرن میں من سے کیا چھو قبول کرن اے نانو جوانو نانو عزیزو قرآن مجید کرن بیان دبنی نا چین دائی کے بلکہ قرآن فرما من ہن لباس لکم و انتم لباس لہن دبنی مردو سا چھو کی لباس امیس خاتون مگر خاتون چھے چون لباس لباس کیا زمان خدای لباس چاہیس عب کران کیا گب چھپاوا اگر امیز خندار نکل زادن گلتی گچی مردہ امیز نا دیزن چوب مابا گرجس پردہ گرجس در گزارہ گرجس کیا نا چھر پروائی سمجھے جن اگر خندار اس کن ساتن گلتی گئی اے خاتون سچ تلجن لڑے ہنگامہ کرجن کے سمجھے جن پرکھے جن نصیحت کرجس ممکن چوئے مسما گج کیا احساس مگر گڑے تلک سے گام نہ خس تل کیا فائدہ دون بچن ہی لڑے چھ آسن مہرل سن کیا یہ چھ ایتی تو ایتی چھنے کی حسم چھ زبرد
یہ گوس نہ تریمس پر واتن مسئلہ یہ گوس یہ مسئلہ اتی کمرس مزی سٹ آؤٹ گس یہ گس اتی مکلاو بیاخ چس تلن غلط فائدہ اس لیے میں نے جوانوں میں نے عزیزو میں نے بزرگو نکاح چھ اس کے چناون تہذیب تمدن طریق نکاح چھ یوت یوت کہ اس لوگ مثال کے طور پر اس ائی ونچن تہ طریق اس من چلو بہترین طریق چھ مین برادرن کرمت لیکن اسی ہن چھ نکاح نکاح چھ ام پت ازدواجی زندگی کت پوٹن گزارک چھ پن گھر والی سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کو رکھ عرض یا رسول اللہ بہترین مومن کس گو کامل مومن کس گو تائیدار علیہ السلام و سلام ان کر بیان فرمون بہترین مومن چسوئی یم سن اخلاق کیا سن رجا سن و خیارکم خیارکم لنسائکم بلکہ فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ان بہترین مرد چسوئی یس پنی گروائن سویتن حسن سمو کاش کرا یس پنی گروائن خوش آئیس تھاوان یس پنی گروائن واتان آئیس یس پنی گرن گروائن اخراجات پورا آئیس کرا میرے نبی نے فرمایا سوئی مرد چو بہترین مرد سوئی مرد چو مومن سوئی مرد چو کامل ایمان وول اس لیے اس مرد اس پس خاص خیال تھا پنی گروائن ہوں چاہیے امسن ذمہ داری امسن ریسپانسیبلٹی چکے مس امسی مردس یہ می نکاح کو وہ کیا چھو یہ نکاح کران تاجدار فرمو یہ نکاح چھو فرماوا نکاح چھو تو کران اغد لیل بسر یہ چھو تو زن چشمن کران روچ یہ چھو چشم بناوا پاک واحسن لیل فرج دپن یہ نکاح چھو تو زن شرمگاہن کران کیا مگر نکاح کرنے پت کے اگر گناہگیری مز گو مبتلا کال کور نکاح صبح آسان بیس لڑکی سے کال کور نکاح یہ پورا آسان پر بیس لڑکا سے اچھ دون بچن مز باغ یہ بچ یس جوان چھو یہ گسان در بدر کیسے یس گر عشق چھو گر محبت چھو گر شرعی تعلق چھو امشن پت نہ پنن بچن ہن محبت روزان نہ شمس پنن گھر والی ہن محبت روزان یہ صرف تت گھر اس پت آسان تت مکرس چیز اس پت آسان اس لیے امس چھ امس پنن گھر گسا نکاح کور مکلو بس ام پت فوکس تھون اچ نکاح پر پنن گھر والی نہ حلال چیز چھ گھر چھ سکیا چھ حرام اس دوار پت سوئی چھو حلال کام کرنے درامت ونکر تو حرام کام کرنے حلال کام کرنے کے بعد آپ حرام کاموں کے پیچھے کیوں لگے ہو کیا ایسی تلما چھو نفس گمت آئیس گوئلی تلما چھو اس نفس خطر خاندر کرا تلما چھو نفس خطر اس نکاح کرا یہ نفس خطر کر خاندر تب یہ شریع نفس یہ وہاں بریت یم سنت مطابق کر نکاح تمش اتنی قسم میلن خوشی سنت کریو نیت کریو یہ ہے کہ اس سنت زند کرنے رام جناب محمد تاکہ امت اس گیسی اور یار امت بڑی اس لیے وقت کیوں میں نو جوانو میں نو عزیزو میں نو بزرگو اللہ رب العزت فرماوا میں اب بنو یہ قرواجی نہیں خاتون ام موجود مرد اس میل ان جسی دلس کیا سکون ام اس میل دلس قرار ام اس میل دلس راحت وہیں کہ مز خاتون اسی میل از راحت یہ دین دار اس یہ صبح قرآن پرن واجن اس یہ صبح بیدار گسن واجن اس نماز تہجد پرن واجن اس یہ خاندار اس جن تھد کلام کرن واجن اس نکے
یہ خاندارس وہ وہ پر بل منن واجن اس نے کہ یہ خاندارس حتا بوت پھرن واجن اس نے کہ بلکہ یہ خاندارس اس ریسپیکٹ کرن یہ خاتون یہ خاتون خاندارس ریسپیکٹ دیت یہ خاندار نے خاندارس عزت دیت وقار دیت مرتبہ دیت صحیح خاتون جو دنیا از من تو کامیاب اس لیے چھ میمن بنن ضرورت ماجن بنن چھ یہ ضروری کتھ وات ناوی کہ ہم کرن پنن خاندارن کیا ریسپیکٹ عزت دن پنن خاندارن اس لیے تحریک صوت الاولیاء تو چھ تو یہ پیغام دیوان کر گڑے عرض ٹائم چھ مختصر مختصر وقت اس میں کیا کرو بیان تو بہرحال کما حق ہو اس من میان عزیزن شوق ذوق اللہ تعالی کریم یہون دی شوق پن بارگاہ اندر قبول میون یوت یون کریم قبول انشاء اللہ المستان اللہ رب العزت تھیون اس بسیت و سلامت اس تھیون در امن و امان الحمدللہ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعصمهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا منها رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ونسأل الله أن يجعلنا ممن يطيعه ويطيع رسوله ويتبع رسوله ويتبع رضوانه ويجتنب سخطه فإنما نحن به وله وما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هن لباس لكم وأنتم لباس لهن آمنت بالله صدق الله المولان العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين الشرع سفر المظفر صدشت پانستجی ہجری بمطابق 3 سپتمبر زساست ترو بروز آتوار جناب محترم مرحوم محمد اکرم بٹ ولد مرحوم عبدالخالق بٹ ساکن دار کنی چار شریف چیتی آز محفل نکاح تفصیلات زیر اصالت اللہ تعالیٰ کرن یہ پن بارگاہ اندر قبول یتمز ایسے ناکیش چھو مہراز چھو محترم اعجاز احمد بٹ صاحب ولد عبدالرحمن بٹ صاحب ساکن دد خود شیم روزان امن چھن وکالت ضرورت کی ان چھ پریزنٹ پانے موجود ازروی شریعت چھ امن زگواہ محترم علی محمد بٹ صاحب ولد عبدالغفار بٹ صاحب ساکن دد خطو چیم روزان شہید چھ امن بیاخ محترم محمد ایوب بٹ صاحب ولد عبدالغفار بٹ صاحب ساکن دد خطو یم زن ایسی منکوہا یزن چھ ماہرین محترمہ تسلیمہ اختر بنت مرحوم محمد اکرم بٹ صاحب ساکن دار کنی شیم روزان یتی یوزن ایمن وکیل چھو پنی طرف مقرر کرمو محترم شبیر احمد بٹ صاحب ولد مرحوم محمد اکرم بٹ صاحب ساکن دار کنی یوزن اپویر چھو بیاہ کمی شہید سوید محترم شبیر صاحب محترم منظور احمد دار صاحب ولد عبدالخالق دار صاحب ساکن نوغام شیم روزان امیش بیاہ شہید محترم نظیر احمد بٹ صاحب ولد مرحوم محمد اکرم بٹ صاحب ساکن دار کنی شمیتی روزان یوزن ایسی مہر معجل یتت منقد چھ آمد کرن بصورتی زیورات زلچ 8,350 روپی یوزن ایسی نقدی چھتی ہے اچھا زیورات نقدی چھ اتمن 7,000 روپی ٹوٹل مہر معجل کی رقم جو مقرر کی گئی ہے یہ چھ 3,00,000
لكنه قبول ان شاء الله يمكن ان يكون لكي تربو كيف يمكن ان يكون